بسم الله الرحمن الرحیم، اعوذ بالله من الشیطان الرجیم. دوستای عزیز، امید مونم که در جای باشین، خوش باشین، آباد باشین. دوستای، امروز د خانه برار مو استه که ما اینا رو خوب سه می‌شناسم. اینا که استه امینج د محله مو استه. قبلا اینا دمزی محله امینج که استه شو چوکیداری موکده بود. دیگه اینا چند مدت بود که د چوکیداری نبود. دیروز حال احوال شده گمیته، خبر آمد که اینا مریض است چند دیر و اینا والای دل شی بند استه. دوستا، اینی پرچیای ازی که استه تمام د اینجا اشته و انجیوگرافی هم شده که استه، DVD انجیوگرافی شی استه که استه که دزی جو انجیوگرافی هم که استه اینا را گفته که شمو وال دل شیم دو دنه کلان و یک دنه ریزه بند استه. دیگه او را د کراچی گفته باید که بورین شمو آپریشن خو کنین. د اینجی د BMC برده، BMC والا که استه صرف امی انجیوگرافی شده، از او بعد که استه اینا را گفته که مزید شمو که استه کراچی رجوع کنین. دیگه د کویټه که استه دیگه مختلف اسپتالا که رفته، از اینجی جواب داده اینا را، گفته باید که کراچی هی بورین شمو. دیگه دوستا، برای کراچی رفتن اینا که استه و علاج خو خرچه د کار دره و فی الحال که استه اینا وضع شی کمزور استه، چونکه کاریگر ندره دیگه صحیح. دوستا، هر چی می‌تنین قد ازنا امیدوارم که کمک مونین انشاءالله. دیگه ویدیو رم هر چی می‌تنین مزید شیر کین که تا مخیر انسانا ویدیو در شی برسه و قد ازنا کمک شنه که ای برار مو بسیار کار شی ایمرجنسی استه که وال دل ازنا تقریبا بگم که چیزی کم 100% که استه درو بند شده و اینا ره که استه بسیار ایمرجنسی طور پر گفته که کراچی باید ببره. دیگه دوستا، هر چی می‌تنین زودتر قد ازنا کمک کنین که اینا زود رفته ام علاج خو ره بیتنه. دیگه دوستا، ایدرس ازنا ره ما بگم، د هزاره تاون، علی تاون. علی تاون نزدیک خالق آباد استه، نزدیک گلشن حسن شده می‌تنه. د علی تاون خانه ازنا استه، ایدرس ازنا دمو گلی ډاکخانه. از هر کس که پرسان کنین شمو ره نشان میده گلی ډاکخانه و دویم نمبر ازینا ره، خود نمبر شماره موبایل ازینا ره ما د بلی امزی ویدیو میدم. د شماره شی زنگ زده قد ازنا حال احوال می‌تنین، د ازینا کمک خو رسنده می‌تنین و خانه شی هم اگه می‌خواستین باین، د خانه شی هم آمده می‌تنین. دیگه دوستا، اینی ویدیو را هر چی می‌تنین شیر کنین و مخیر انسانا هر چی می‌تنین کمک کنین که برار مو بوره زودتر ام علاج خو کنه تاکه ام سرپرستی خانه خو ره کنه. دیگه امیدوارم که شمو اینا را تنها نمیلین، قد ازنا هر طور کمک مونین. انشاءالله خداوند شمو را خیر بده که ازی پیشم قدی غریبا، قدی کسایی که واقعا دردمند بوده، به قد ازنا کمک کدین. بسیار تشکر، ویدیو ره شیر کنین.